इमाम कहते हैं ज़ाहिरो आसे अदब रखो हवस जाने दो, ज़ाहिरो आसे अदब रखो हवस जाने दो, ज़ाहिरो आसे अदब जाने दो, आँखें अंधी हुई गई इनको तरस जाने दो, आँखें अंधी हुई गई इनको तरस जाने दो, ज़ाहिरो أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. اللهم عافني في بدني، اللهم عافني سمعي، اللهم عافني بصري، لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر، أعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزن عرشه ومداد كلماته. أمسينا على فطرة الإسلام ومن الإخلاص ودين نبينا محمد صلى الله عليه وعلى آله وسلم، وعلى ملة نبينا إبراهيم ومسلم وغانم من المشركين صلى الله عليه وآله وسلم.